البيت معك باشتياق، فالسبط سار للعراق وينادي وحسينا وحسينا وينادي وحسينا. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أبر إمام صادق عليه الصلاة والسلام فرماوي ما عبد الله بشيء أفضل من الصمت والمشي إلى بيته. إمام صادق عليه السلام فرماوي چه کہ اللہ نے عبادت جتلی بدی چھے عبادتوں ماتھی ودارے افضل بے وستو چھے پہلا تو خاموشی پکروی اگر جو بولو روپو ہوئی تو چوپ رہے وہ سونو چھے تے چوپ رہے وہ حق نہ سامے نہ ہوو جوئی اگر جو حق ماریو جاتو ہوئی انے چوپ رہے تو تے شیطان چھے انے اگر جو بولے پن باطل نی مدد کرے تو اے پن بہوج موٹو گنو چھے پہلو چوپ رہے وہ پچھے امام صادق علیہ السلام فرماوے چھے والمشی ویلا بیتی ہی کہ خدا نا گھر طرف جاو عبادتو ماتھی سوتی ودار افضل عبادت چھے انہی روایتو نندر مملے چھے کان اکثر عبادت ابو ذر السمت والتفکر کہ جناب ابو ذر علیہ السلام نی ودار بھاگ ما عبادت تے خاموش رہتا ہتا انہی چوپ رہی انہی ویچار کرتا ہتا پن جناب ابو ذر اے ظالم حکمران سامی ایک آیت اوار نے اوار دہراوتا ہتا حق نے فیلاوا ماٹے چوپ نہ رہیا انہی تے باطل نہ سامے چوپ نہ رہیا پن تے مشہور آیت نہ سہارا تھی تبلیغ کرتا ہتا انہی ہدایت کرتا ہتا کہ جینا کارن تھی تینے مدینہ تھی باہر کاڈوا ماویا انہی آخر ما ربضا کھاتے تے شہید تھائی چھے المقام هالحجر والحطيم اللي انفطر قلبه يسأل هالسفار وعينه تنهال تحدو على حد والنيار هل كان هذا لي فراق تحدو وحسينا لأنادي پندر جمادی الاول آج نی تاریخوں میں اموک روایتوں پرمانے 36 ہجری سن میں بسرا نو فتح اپر آقا امیر المومنین علیہ الصلوۃ والسلام نا ہاتھ میں تھیو انے جمل نی لڑائی ختم تھئی پندر جمادی الاول آج نی تاریخوں میں عبداللہ ابن زبیر نے حجاج قتل کریو اے عبداللہ ابن زبیر تے ہتو کہ امام حسین علیہ السلام ساتھ مدینہ تھی نکلیا انے آقا حسین جان قربان کروا ماٹے کربلا گیا انے عبداللہ ابن زبیر مکہ میں رہیا انے تیاں جارے جویو کہ مسلمانوں نے دلوں اندر ماں بنی امیہ پرتی نفرت پیدا تھئی گئی چھے تیارے تے مکہ ماں بیسی انے خلافت نو دعوی کریو انے مانسو اے بیعت کری مکہ انے مدینہ انے کوفہ اندر ماں عبداللہ ابن زبیر نے بیعت کرو ماں ویلی ہتی پن تینا تھی ایک بول تھئی کہ جے کربلا اندر ماں ظالمو ہتا جے مجرمو ہتا اے ظالمو نے انے مجرمو نے کوفہ اندر ماں تینا ریپریزانتان طریقے تینی میو ہتو مسلمانوں نا دل ما اے کربلا نا ظالم اپرتی تو دشمنی ہتی جارے حجاج عبداللہ ابن زبیر اوپر حملو کرے چھے تو مسلمانوں اے عبداللہ ابن زبیر نی مدد نہ کری کارن کے تے مجرموں نے تینا ریپریزانتان طریقے کوفہ اندر ما نیمیا ہتا تو
15 جمادی الاول آج نی تاریخوں ماں عمر آسے 38 ہجری سن ماں جیر آپی جناب محمد ابن ابو بکر نے شہید کریا ہتا અને જનાબે મોહમ્મદ ઇબ્ને અબુ બકરને શહાદત પછી તેના લાશાને બે હુરમતી અને બે અદબી કરવામાં આવેલું હતું. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الله عظم حرمته هذا بيته وكعبته والأمان بتربته للبرية من ضجيج التلبية جينا نعقد أمنية هذا يوم التروية للمنية والحرم صاحب حزن ويلي من شال الضعن يلي قلبه ما سكن من أمية قفلي متى أرجو التلاق هل أنت ماض للعراق قفلي متى أرجو التلاق هل أنت ماض للعراق صرت أبكي وحسيناه وحسيناه صرت أبكي وحسينا وحسينا وينادي وحسينا وحسينا.